كومبيتيسيون كي قال لنا ذا التواني كي بريمي شامبيون دافريك شامبيون دو موند. Qui es-tu? Azul Flaounsi Razri Zakaria, j'ai 16 ans, né à Tizi Ouzou, judoka au club GCK, en même temps athlète de l'équipe nationale, champion d'Algérie, première médaille d'or, et élu meilleur athlète de l'année. Comment as-tu commencé? C'est mon père, Yannis Karim Milam Chtoha, ذات الهرش après ذا خدمة جيدو ديكو في الشطوحة مغلا للطبقية. Quel est ton parcours? من في خدم على كومبيتيسيون ومد لحقد الكورونا نحفز واحد 3 زون نحفز 3 زون كي 3 زون يقيم على في خدم بريباراسيون بكوتيديان حفيصه كلي خال 2022 نكشم خدمه ناسيونال كلاسي دوزيام ناسيونال 2023 نكشم خدمه ناسيونال كلاسي شامبيون دالجيري ميداي دور ايلو ميور اتليت ومن بعد سينا نكشم ليكيب ناسيونال نخدم لي ستاج نكشم لوبن دافريك تونس خدمة 3 خسرها بيتمون حلوش كاع روحها ومن بعد نوعد هذاك اون سيمان ابري نخدم اوبن افريكا الجزائر باس الحمد لله غرما دايرني صراحة دي تونس واحد خدمة بريمي وكذا شامبيون دالجيري. Es-tu proche de ta famille? Mon père, c'est mon moitié. Je suis là, mon dakuli, le وقت يوركولي, il s'est sacrifié pour moi. نخدم تصل الحوايج. نتا يصاوبنا للطبق ندير لي اختور. نتا كاع عندي تورنوا دي فارا، تورنوا قال لنا واحد خدمة. سيني موينا. لا ماما ضاني واحد. ماما الشغل لسه. محمل اخس. سبا مجال تعاوني ديال القراية بوكو بلوس. سونكوراجي. Quel pays aimerais-tu visiter? Japon, من أحسن البي يعني شغل نفاضها على غورس فاتخة مع دي ستاج ديالنا جيدو ديالنا إلا يتاجي في جيدو لسلين جابوني. Si tu étais un club? شي أسكا ساعتك كذمن فهاد فايت سيبورتيت جديد سيبورتيت لونطوراج يوركولي فهم شغل قاعد يزيوزو يعني حمل أخس. Si tu étais un acteur? Vin Diesel دراك كيف son fort son intelligent même تعجبني لي رول ندخل لي فيلم. Comment gérez-vous la pression de la compétition? لقيت لا بري مورالمون لقيت شغل ديتيرميني لقيت تجير لي كومبانيني لقيت لا ديتيرميني لقيت هذاك تقاروك الكومباني قدر في لانه البرومي يشوف لنا ديروه لا صاد ديشوفمون. Quelles sont les compétences les plus importantes qu'un sportif doit posséder pour réussir dans cette discipline? L'intelligence. Dès le combat, tu peux dire 70% que c'est l'intelligence qui est là. Après la force, ça la release. Après sur l'adversaire, c'est le piège, c'est l'intelligence. Quels sont vos projets pour l'avenir en termes de compétition et de carrière sportive? Inch'Allah, le championnat d'Afrique, c'est les championnats du monde. Inch'Allah, c'est premier. C'est l'objectif là. Ça va être les stages de Vara, du Japon, reculé. Comment voyez-vous l'avenir de cette discipline en Algérie? Ça va bien, الله يبارك ماشي كنيك إلا les années dernières. يتالي شوية شطا. الله يبارك لي زاتليتين هذا ديال الجزائر ما دفعنا لفارس كلاسين. كي تبع حملة على ولا كومبا الليلي وكبارقة. لا كاتيجوري نو دي سينيور. Pouvez-vous partager une anecdote intéressante ou amusante liée à votre expérience de sportif? يونيفريد خاطر كنا دي جيدو شغل البريمي كومبات كش ماسكي مونو بلون من الدوزيام كش ماسي البلو كي بري باس طابلو يافيشي ديال البلون كي كاع يمني كش ماسي البلو بلا كنا كش ما ولا فايمني والبلون اساس البلون لقى كش ماسي البلون اون باني كي غير ولا رابيد شاكي موناينو كش ما لقى سوسو Quel est ton rêve? كومبيتيسيون كي قال لنا ذا التواني كي بريمي شامبيون دافريك شامبيون دو موند ميم مون اوبجيكتيف جوز اولمبيك انا جيت فيغتي تلفظ لي كاع لي درابو لي كولور درابو الجزائر دي فارا جو سوي فيغ ديتر الجيريان تفرح ما تكلاسي دي فارا ربي درابو الجزائر لي كولور الجزائر دي فارا.